اوشاغین تربیه. حضرت ام، آدام گئده بیر اؤوی خانیم آلیب گتیره. او اؤوی خانیم نانجیب اولسا، بیر ایلده سنین زندگانلیغی وورار بیر-بیرینه. گؤره‌سن او قاباقدا خانیمدان اولان اوشاقلار قویدولار، قاچدیلار ائودن. بو ائوه بیر حکومت سالیبدی، بیر ولوله سالیب کی، ائوه ده دولانمالی دئییل. فامیلین آیاغین کسیب، اوشاغین آیاغین کسیب. آمما خانیم ام‌البنین وارد اولدو علی‌نین ائوینه. اولین ایشه باخ، خانیم خانیم اولسا کیشی‌نین باشینی آپارار، وورار عرشه. آمما خانیم خانیم اولماسا، عرشده‌کی کیشینی باش اوسته وورار یئره. کیشی‌یه ارزش وئرن ائوده خانیمدیر. خانیم ایسته‌ینی کودتا ائله‌یه ها، اوشاقلارلا 5 گونه آدامی اعتباردان سالار ائوده. 5 گونه آدامی اعتباردان سالار. آمما خانیم خانیم اولسا، گؤرورسن او بی‌فراست کیشی‌یه اول گلمه‌میش بیر یئر سالیب، ایکی دنه یاستیق قویوب دالینا. قیز قاچ ایندی دده‌ن گلر. دده‌دن بیر دنه پادشاه دوزلدیب. هئچ دده‌نین قیافه‌سینه باخاسان ها، بوینووا کفاره‌ی جمع گلر. آمما ائوده خانیم بونا بیر ایش گؤروب کی، ائوه وارد اولاندا هامی اوشاقلار دئییر به فرمانده کل قوا وارد اولوب ائوه. آمما آرواد دا وار، خانیم دا وار. شخصیتلی کیشی‌سین بئله گؤزدن سالار. بئله گؤزدن سالار. ائشیکده ده بیر نفر دئسه، «خئیرین اولسون خانیم، فلانی سنین اریندیر.» یوخ ائ، الله اؤلدورسون، یاخامیز قورتارسین. او دا اولدو کیشی بیزه. ائوده گؤررسن، دیشی قوتلادین، همسایه بیلدی. آدامدا سیاست اولار. بویورور، نه آغا، نه خانیم چیخیب دردی دئمه اونا بونا. دوستلارین او اندازه بیلسین، نه سنین زندگانلیغیندان دوشمنین اطلاعاتی وار. گلن سؤز آدام اونا بونا دئمز. خانیم ام‌البنین وارد اولدو علی ابن ابی‌طالبین ائوینه. آدی فاطمه کلابیه است. اوزون توتدو اولین مرتبه علی ابن ابی‌طالبه: «علی جان، اولار منیم آدیمی دییشه‌سن؟ منه فاطمه دئمه.» امیرالمؤمنین بویوردو: «جانیم قوربان اولا فاطمه آدینا. فاطمه‌یه منیم جانیم قوربان. آجیغین گلیر فاطمه آدیندان؟» عرض ائله‌دی: «خیر، به عشق فاطمه گونده بو ائوین در-دیوارین زیارت ائلرم. آمما ایش بودور، سن منی فاطمه چاغیراندا بو اوشاقلار ننه‌لرینین یادینا دوشورلر. ایسته‌میرم بونلار ناراحت اولالار. منیم آدیمی عوض ائله.» حضرت آدین قویدو ام‌البنین، اوغلانلار ننه‌سی. اوندا اوغلو زادی یوخ ایدی، ام‌البنین تزه گلمیشدی علی‌نین ائوینه. نییه حضرت ابوالفضل 35 ایل دئمه‌دی مولای، بویوردو مولای من، دئمه‌دی قارداش؟ اونو ننه اؤرگتمیشدی. روایتده وار، خانیم ام‌البنین گؤرسه‌یدی امام حسین قاپیدان گیردی، قاچاردی عجله ایله. حضرت ابوالفضل یوخلاسایدی، یوخودان دا بردردی. قویاردی آیاق اوسته. بویوراردی: «اوغلوم، آغون گلیر، آغونون یانیندا قیچلاری اوزادیب یاتین.» ننه‌دیر دا، ننه تربیت وئریر. بویورور: «ما هذه الحیاة الدنیا الا لهو و لعب.» بو دونیا بیر بازیچه‌دیر، مواظب اولاق، بیزیم باشیمیزی اؤزونه قاتماسین. نگران اولما، اگر الله تانییان یولونان گئتسن، اؤلومدن قورخماسان. نییه اؤلومدن قورخوروق؟ آخرتی اوتلامیشیق. یا ایها الذین هادوا ان زعمتم انکم اولیاء لله من دون الناس فتمنوا الموت ان کنتم صادقین. بویورور، اگر دوز دئییرسیز، ایشلرینیز اللهدان خاطره‌دیر، اؤزوزه اؤلوم ایسته‌یین اللهدان. آمما بویورور، پرونده‌نی ائله خارابلاییبسان، قورخوندان اؤلومون آدی گلنده جانین اسیر. آمما ارباب بی‌کفن کربلادا بویوردو: «یا اخی، باجی زینب، واعلمی، بیل، ان اهل الارض یموتون و اهل السما لا یبقون.» یئر اوزونده هر نمنه وار، هامی اؤلمه‌لیدیرلر، هئچ ملکلر ده قالمایاجاقلار. و ان کل شیء هالک، تمام شئیلر هلاک اولمالیدیرلار. الا وجه الله الذی خلق الارض بقدرته، مگر پروردگار احدیتی کی، یئری گؤیو خلق ائله‌ییب، و یبعث الخلق فیعیدون و هو فرد وحید. فقط الله قالاجاق یئر اوزونده، هامی گئتمه‌لیدیرلر. مواظب اول، او دونیادا الله یانیندا اوزون قره اولماسین. دونن عرض ائله‌دیم ها، دئییریک نماز قیل، طرف دئییر ولش کن. ماه محرمدیر، ظهر عاشورا. بالا، کئچین گئدک نمازا، ظهر عاشورانی به نیت نماز امام حسین قیلاق. او طرف دئییر، کئچیردیم حسینیه‌نین زیرزمیسیندن، گؤردوم بتر غذا بیشیریرلر. یئندیم آشاغی، گؤردوم چکمه‌لی بیر آغا گلدی قاباغا، آشپز ایدی. «آ، یورولمایاسینیز، الله قوت وئرسین، ساغ اول حاجی. حاجی، آند اولا امام حسینین جانینا، 10 گوندور بو چکمه‌لری آیاغیمدان چیخارتمامیشام.» دئدیم، گئده و قارنیوا سانجی دا اولماسین، نماز دا قیلماسان. چکمه‌لری چیخارتماییبسان، نمازدان خبر یوخدور دا. دئدی، حاجی، ائله ائله یئر گؤی قان آغلاییر، سن ده نماز فیکرینده‌سن. دئییرسن اوروج، دئییر، معده‌م آغرییر. دئییرسن وجوهات وئر، نییه دونن عرض ائله‌دیم مردم دیندن قاچیرلار؟ یک، جهالت. دو، تقلیدهای کورکورانه. سه، برداشت غلط از دین. دینی پیس بیزه تعریف ائله‌ییرلر. آ، بئله ائله‌ییر، باخ، حضرت آیت‌الله بهجت ده تلویزیونو حرام بیلیردی. کیمه دئمیشدی بو آیت‌الله بهجت؟ دادا، هر تلویزیوندا، LCD-ده، تبلتده، موبایلدا مستهجن فیلمه باخاسان، شووا باخاسان، بونلار حرامدیر دا، هئچ بونا آیت‌الله بهجت بویورور، بویورسون، بویورمور دا، سن اؤزون قشنگ بیلیرسن. سن اؤزون بیلیرسن کی، بیر دنه خواننده خانیم اوخویاندا کیشی حرامدیر اونا قولاق آسماغی. به نییه 5000 تومنلیگینن 2000 تومنلیگین فرقین بیلیرسن، اونو بیلمیرسن کی، بو حرامدیر، بو اوخویور سنه؟ سنی ده آپاریر، کئف ائله‌ییرسن، باشی توولویسان. ایندی ده جدیداً هره بیر هندزفری قوروب قولاغینا. گئدیر خیاباندا گؤرورسن، باشی، آدام دئییر، بونون باشی گؤرورسن چوخ آغیردیر. بدنین اوستونده گؤره‌سن دورمور. دئییر، یوخ، بابا، گئدیب انرژی توتوب، آیری یئردن سیم آتیبدی، قولاقلاردان دا تاپ آتیبدی، قیامتدیر. بونون کله‌سینده فقط باندیدیر کی، وورور. آمما بو دا دونیا ایله دئییل کی، بویورور، بلی، امام صادق بویورور: «الدین واسع.» دین چوخ بؤیوکدور. دینین هر نمنه برنامه‌سی وار، بیزلره‌دیر، آ، دئییر. حتی باخین بورا، هر نمنه کوچک‌ترین مسائله بیزه دین برنامه وئریبدیر. دین دئییر، آغا، دستماز آل. دین دئییر، نماز قیل. دین دئییر، ایسته‌ییرسن، باخ بورا، مسجده گیرنده سنه برنامه وئریر دین. اگر بیز دینین سؤزونه باخساق، ییخیلماریق کی یئره. بیزه چون اورادان بورادان برنامه وئریرلر، اؤزوموز ده بیلمیریک نه قدر.